Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, Azoul Fillaouen. Bonsoir ou la bonjour messieurs, dames. J'espère qu'on راكم ملاح. أنا صافا. جبت لكم فيديو اليوم روعة، ستادير نعطيكم واحد دي زانفورماسيون على حساب هذيك اللي اسمها اللي داروها تاع لا كوميسيون اوروبيان، ما نعرف البارلمون اوروبيان هكذايا. نوري لكم اللي يهمنا في هذا الشيء. انا اللي يهمني في هذا الشيء، هذوك ما يهموش يهضروا على روحهم، هذوك باينين ونعرفوهم وحاربناهم وما زلنا نحاربوهم، سي با بروبليم. اللي يهمني هو تاع الداخل، الخونه اللي يوقفوا معاهم ويصفقوا لهم، ولا اللي ما يندوش، ما يقولكش ما تدخلوش روحكم في لي زافير تاعنا. كي يهضر ماكرون بورتون حنا الدوله تاعنا ما دوموندات والو لماكرون، ما قدرش نحكوا لهم بلي حتعاوننا، هو ديسيد هضرها باش يخرب الحال على بالو كيما دار لوروفابيس. كيما قلت لكم نتوما طيحتوا كاع اللوم على الدوله باللي فوالا رايحين كدا ورايحين كدا، انا فرنسا استعمرتنا وهكذايا. هذا الارتيكل كومبلي نقراه لكم كالكو باساج نتاع لي نوسيون اللي داروهم لي ريزوليسيون هكذايا. استعمار سيتادير استعمار كاش. تشوف كيفاش داروا وباينين باللي كتبوها مع جزائريين بيان سير، قالكم تفهموا هكذايا. شوف نقراو لكم البارح درت لكم ان ارتيكل كتبتو هكذاك على بابيت، فيكتور هوغو واش كان يهضر كيف كيما هادو الاسبان وكذا، حنا هما الربوب تاع العالم، اتاكيو لافريك ودوها ربي عطاها لكم. شكون السيد قطب تاعهم هذايا؟ شوف واش يقول لك هنايا لي ريزوليسيون. الوغ condamne fermement l'escalade des arrestations et détentions illégales et arbitraires, du harcèlement juridique dont sont victimes les journalistes, les défenseurs des droits de l'homme, les syndicalistes. اليوم راح نهضر لكم على les syndicalistes et c'est quoi le rôle تاع les syndicats par rapport للاستعمار، كيفاش يخدموا بلي سانديكا هكذايا. كتبوها مليح، قلت لكم على les syndicalistes اليوم. Alors les syndicalistes هذه سي امبورطون. Deux, bon, les points essentiels. Invite les autorités algériennes à remettre immédiatement en liberté sans condition Mohamed Khaldrani et tous ceux qui ont été détenus et inculpés pour avoir exercé leur droit à la liberté d'expression, que ce soit en ligne ou hors ligne. Au commissaire des Nations Unies aux droits de l'homme, en vue de la libération urgente compte tenu de la pandémie. 3. Alors réaffirme que la liberté d'expression, qui comprend la liberté des journalistes, qu'ils soient professionnels ou citoyens, d'informer et de proposer une analyse et des commentaires sur les manifestations et sur toute autre forme d'expression de mécontentement à l'égard du gouvernement ou de personnes physiques ou morales liées au gouvernement, est indispensable pour une transition politique pleinement démocratique. باش تكون ديمقراطيه تسمى تقدر تسب الناس اللي ميم اللي يكونوا قراب الجوفرنمون فاميلتهم وكذا، ما كاين با بروبليم هكذايا معليش. 4. témoigne sa solidarité à tous les citoyens et citoyennes algériennes. شوفوا مليحه هما يتيمون لا سوليداريتي، يعني هم متعاطفين هكذا مع الشعب الجزائري نساء ورجال، quelle que soit leur origine géographique هكذايا اصلهم الجغرافي. Alors origine géographique ou ethnique et de leur statut socio-économique. تسمى حنا في الجزائر عندنا دي زوريجين جيوغرافيك اي ethnique. حنا تبدا الديفيزيون تاع الجزائر، حنا شعب واحد، حنا الجزائريين حاربوا عليها في 54 من 1830 هما يحاربوا عليها كاع الجزائريين، ما قلناش يحارب هذا وما يحاربش هذا، حاربوا كاع الالجيري، تسمى كاع يسالوا في الالجيري. نو سوم l'Algérie et nous sommes des Algériens. Il n'y a ni ethnie ni géographie. شوف كيفاش يرموا لك مع لو لي دروا دو لوم ومن بعد يبداو يدخلوا لل 18. شايف؟ شوف. Alors, origine géographique ou ethnique et leur statut socio-économique qui manifestent pacifiquement depuis février 2019 pour demander que l'État ne soit plus aux mains des militaires. Et c'est-à-dire هما راهم يقول لك مدنيه ماشي عسكريه. هذا البرلمان اوروبيان تاع من الهضره هذه تاع لي اسلاميست نتاع الاخوان المسلمين وجابوها حتى الجزائر. Et exiger la souveraineté populaire, le respect de l'état de droit, la justice sociale et l'égalité des sexes, invite les autorités algériennes à prendre les mesures qui s'imposent pour lutter contre la corruption. Très bien, il n'y a pas de problème. 6.
prend acte de la mise en liberté provisoire depuis l'adoption par le Parlement européen de la résolution du 28 novembre 2019 de certains militants politiques tels que Karim Tabou, figure de l'opposition. Figure de l'opposition, Karim Tabou. Elle a bien répondu, donc je m'ai répondu. Un documentaire استعمار كيما هذا اللي يقول لك كاين زيتني وكاين لا جيوغرافي مازال تسمعوا كريم طابو ما ريبونديش عليه باسكو محاميو عليه هنايا تسمى حطوه في الجيب لو كان يهضر يقولوا له كيفاش حنا نهضروا عليك وانت تجي كونتر علينا كان جيت وطني تاع الصحه سي كريم حبيتوا لي بريزون تاع الجزائر ما تخليش لي زوروبيان يكتبوا لك لا كونستيتيسيون تاعك فهمت تبعوا مليح 7 invite instantanément les autorités instamment les autorités algériennes à garantir l'existence d'un espace de liberté dévolu à la société civile qui permette la tenue d'un authentique dialogue. Et y compris les conventions de l'organisation internationale criminelle par les libertés fondamentales, en adoptant une nouvelle législation pleinement conforme, en adoptant une nouvelle législation pleinement conforme aux normes internationales. Si on dit les normes internationales, les normes internationales استعمار ضمير البلدان كما ليبيا والعراق واليمن وسوريا وفلسطين ولبنان وخلي وافغانستان هادو لي كونفونسيون انترناسيونال conforme aux normes internationales qui ne prévoient aucune exception illégale au regard du droit international, en particulier au regard des conventions ratifiées par l'Algérie, y compris la Convention de l'Organisation internationale du travail. La Convention internationale du travail, syndicats et les travailleurs. Ok? Souligne que cet espace de liberté dévolu à la société civile est indispensable à l'émergence d'une Algérie démocratique, dirigée par des civils, déplore que les journalistes étrangers demeurent confrontés à des obstacles et manœuvres d'obstruction administrative pour obtenir des visas de presse leur permettant de travailler dans le pays. Les journalistes ont les visas, ils ont حنا نقول لك تمد فيزا مليحه ولازم يكون ايطا سيفيل تما شغل تبون ميليتار واللي مع هذوك كاع ميليتار شوف 20 سنه بوتفليقه حاكم سيفيل ولا ميليتار تا سيفيل باش العقليه كيفاش يضربوا في العسكر تاعنا شوف ويقول لك لازم تمدوا لي فيزا لي جورناليست تما كيما يحبوا هما بصح حنا ولادنا ما كاش فيزا يغلق عليك البلاد ما يخليكش تخرج تروح لوروب ولا كذا نو انت خامج انت افريكان دي نور انت ما تجيش لينا شايف يخليهم يروحوا حراقه بالك الجن هذا كتمد له فيزا يروح يعاود يولي يروح يضرب دور اسبانيا بالما طليان كذا ويعاود يولي يشري شي حوايج يجي بزنس يخدم على روحه يبوج يتعلم تخلق عليك تموت تما نعطيك غير الانترنت تشوف غير الانترنت تعيش في الفيرتويال برك باش نغمك ندير لك الغمه ونكسبوزيك للداخل هذه خطه كبيره ردوا بالكم تغلطوا هذه خطه كبيره تيغلق عليك لي فرونتيير شوف مليح rappelle que le respect des principes démocratiques et des droits fondamentaux consacrés par la Déclaration universelle des droits de l'homme est l'une des clauses relatives aux droits de l'homme figurant dans l'accord associatif Union européenne-Algérie 2005. مليحه دوك نجيكم مع لي فيزا تبعوا مليح. Alors souligne que la transition politique avec transition تسموها transition transition كيما الباد ورشاد وكاع هذوما transition politique en cours doit garantir le droit à tous les Algériens quel que soit leur sexe leur origine géographique ou ethnique et leur statut socio-économique y compris des berbères à participer pleinement au processus démocratique et à exercer leur droit de prendre part à la direction des affaires publiques. سما يقول لك بلي لي بربر ما يخدموش في الحكومه ما يخدموش في البيبليك ما كان والو هما كاع بربر يا جدك شاويه ولا قبايل ولا مزاب ولا واش تشوف لادمينستراسيون تاعنا ولا الدوله تاعنا شوف العسكر تاعنا برك كاع بربر شاويه بربر قبايل واش بيكم 70% قبايل وبربر هذه هي الجيري تسمى يقول لك ماشي بارتيسيبي قصدي مرباح قبايلي مديان قبايلي اسماعيل لاماري قبايلي خالد الزاشاوي كاع يتهضروا عليهم هذوما دوك لي زوفيسي هذو كامل يلا ادمينستراتور فرحاتي تعليم بلاد قبايل شوف ديك كيفاش ينوضوا النميمه بين لي زالجيريان هذا البارلمون اوروبيان مليح شوف يا سي كريم طابو بصح لا هذه تساعدك انت ما تقدرش تهضر تقدرش تقول لهم ما ديسبيرسيوش الشعب تاع الجزائر ما ديفيزيوناش بين الشعب شوف كيفاش ديفيزيون بعد كي نهضروا واحد تقولوا انتم ديفيزيون بين الشعب
تبعوا مليح طلع الريبوبليك y compris en renversant la tendance au rétrécissement de l'espace dévolu à la société civile indépendante, au journalisme. Voilà. يقول لك 9 se dit préoccupé par de nouvelles lois qui présentent un caractère restrictif tel que la loi numéro 2006 qui criminalise de manière arbitraire la diffusion d'informations fallacieuses, des lois entre guillemets, mais juste fallacieuses, souillant l'honneur de fonctionnaires publics et le financement d'associations. souillant l'honneur, même l'honneur, du fonctionnaire public et le financement d'associations souligne de cette loi comporte plusieurs dispositions qui enfreignent les normes internationales en matière de liberté d'expression et d'association, notamment les articles 19-22. Même بدلوه هما يديروا لنا الدستور تاعنا. فهمت؟ هما فرنسا منعوا باش تصور لي مانيفيستاسيون، عاملين لها حالة الشعب. ممنوع تصور لي مانيفيستاسيون لا بوليس، يدوك الحبس. وجوا على 40,000 يورو تاع بروسي. شوف معليش ما با بروبليم. يقول لك invite instantanément les autorités algériennes à réviser deux lois à caractère restrictif, à savoir la loi numéro 1206 de 2012 relative aux associations, réunions et manifestations publiques. Déplore la modification apportée au code pénal algérien en avril 2020 qui restreint la liberté de la presse, la liberté d'expression et la liberté d'association, invite notamment les autorités algériennes à réviser le code pénal. Le code pénal, bon, il y a rien invité. Et la Charte africaine des droits de l'homme et des peuples en vue de mettre fin à la criminalisation de la liberté d'expression, de réunion pacifique et d'association. 12. Salue le fait que les articles 4, 223 de la Constitution, tels que révisés, renforcent le statut du Tamazirt en tant que langue nationale et officielle, souligne, la langue officielle, mais alors, souligne que de telles déclarations ne doivent pas être instrumentalisées pour faire fi des problèmes structurels auxquels est confronté le Tamazirt, ni pour semer la discorde au sein du mouvement Hirak, invite les autorités algériennes à préserver l'égalité de traitement devant la loi en ce qui concerne l'utilisation de l'arabe et du Tamazirt. هما يعطونا لي زوردر ديروا هكذا ديروا لي دو لونغ كيف كيف وكذا. هذا بروبليم تاعنا بيرسونيل، شو كيش دخلوا في الوسط هما باش ينوضوا النميمه وقال لك هذه تسمى كنت تمسخروا بك ما راكوش لازم ديروها تاع الصح وكذا. شوف احنا رايحين بعقلنا وهما يحبوا يكسروا لنا البلاد. Invite instamment le gouvernement algérien à abroger l'interdiction de faire flotter le drapeau amazigh et à mettre immédiatement en liberté toute personne pour soit précéder une norme plus élevée en matière de justice en dépit de contexte. C'est-à-dire هو يقول لك الدرابو امازيغ هذاك ما تجيش تهضروا عليه وما تجيش تدير شكون يرفدوا واحد ما دار ما قال لك ما دار في الجرب تاع روحك. شو كيفاش يدخلوا ما غدوه يقول لك نو دوكا الاعلام تاع الجزائر نحيواه خليو غير هدايا سينون انتوما ما كاش مع الدروا انترناسيونال. فهمتوا؟ الاعلام تاع مصغر يضرب من المروك حتى لمصر. علم واحد شعب واحد قال لك نديرو تاع مصغر. شو واش يقول لك؟ invite les autorités algériennes à garantir à la fois une pleine reddition de comptes et un contrôle démocratique et civil des forces armées. Ainsi que la subordination effective de ces dernières à une autorité civile légalement constituée et à faire en sorte que le rôle de l'armée soit correctement défini dans la Constitution et explicitement limité aux questions touchant à la défense nationale. هما رايحين يورينا واش هو الرول تاع الارمي ديالنا. الارمي تاعنا ماشي ارمي تاع لي مارسونير كيما تاعهم. هما لي سيفيل يحكموا في الارمي تاعهم بصح واش يديروا بهم؟ يبعثوهم يقتلوا الناس بالكونترا. لا ليجيون ايترونجير وكذا. كونترا تروح تقتل الناس يا با دو بروبليم. وتضرب فمك باسكو عندك كونترا. حنا جيش عقائدي يدخل روحه في السياسه. باسكو الجيش الجزائري جاي من الله لان هو اللي حرر الجزائر معنا فعلا. فهمت؟ حنا سي با دي مارسونير، الجيش تاعنا ولادنا ماشي دي مارسونير. دونك تقول انت الواحد ما تدخلش روحك في السياسه وفي الجيش وانت تخدم مع لي زورغانيزاسيون انترناسيونال تجي تقول لي انا ندخل روحي في السياسه والجيش تاع الجزائر اللي يحميه ما يدخلش روحه في السياسه. رحمه هذه لا كلاس. خونه تجي يقول لك الجيش ما يدخلش روحه في السياسه وهو الخاين تاع الاوروب مع القطر يخدم مع تركيا ومع بلاد غاشي هذايا. هذوك يديروا بوليتيك ما عنده لا اكسبيريونس جيستيون تاع الرجال لا حتى حاجه ما يعرف والو.
جاي سولمون سيفيل بحناكو. وهذه لا كوميونيتي اوروبيان هما يدبروا علينا. ها واش دير لارمي تاعكم ولا السوف يقول لك لازم دير لارمي انت تقول لي. حنا راسنا يا بسي الجيريان اش بيكم يا محينكم. كي تقولها انت تملي ما نديرهاش. Se dit préoccupé par les tractations administratives que connaissent les minorités religieuses en Algérie, notamment eu égard à l'ordonnance 01003, engage le gouvernement algérien à réviser l'ordonnance 0603 afin qu'elle soit conforme à la Constitution et aux obligations internationales de l'Algérie en matière de droits de l'homme. Notamment à l'article 18 du PIDCP demande le respect de la liberté du culte et toute minorité religieuse. Mais jour, حنا دوك كيقولوا ها هما انا واش نقول حنا الجزائر مسلمين سنيين ما كان لا مينوريتي ريليجيوز لا والو الجزائر مسلمه سنيه تحبس هنايا حنا كاع نخشنوا راسنا هذا مشكل تاعنا بين الجزائريين واحد ما يدخل ما دير حتى كونفونسيون عليها لا انترناسيونال لا والو باسكو تدخل روحك في هذا المشكل هذايا حنا مسلمين تحبس تما بوان راني ناي ها يا سيدي كي ولات تدخل فيها الاوروب والاستعمار هاي ما نستعرفوش كاع طبق الدوسي هذا ورمي عندك جري والو ما كان لا كريتيان لا شيعي لا سني لا حتى وحدين تربح سي بون هكذا كاع سنه هيا ابن تيميه كاع تحبوا هكذايا سي بون كي تمس البلاد ما كان لا مينوريتي ريليجيوز لا مينوريتي ريان كاين الجزائر برك تحبس هنا بوان الالين هادو سي بيرسونيل وشي نهار عندنا مشكل فين نرقليوه بيناتنا ما تدخلش انت كاوري تهضر لي على ريليجيون اللي بلادك ما تعرفوا لا دين ولا مله. اوكي دونك وراهي وحده وقيله صوتيت وحده امبورطونت قال لك انفيت هذه في لا 15 invite instamment les autorités algériennes à autoriser l'entrée dans le pays des organisations internationales des droits de l'homme et des titulaires de mandats au titre de procédure spéciale des Nations Unies. تسمى الدراري يدخلوا لي زونجي ما يدخلش لونجي كاش فيزا لا الجورناليست ولا لونجي يهضروا على الدروا دو لوم والفيزا تبعوا مليح واش نقول لكم يا خاوه شوف يهضروا على الدروا دو لوم والفيزا كيفاش ما تمش فيزا اوكي شوفوا هما كومون يزونفرين لا كونفونسيون دي دروا دو لوم انترناسيونال شوف كيفاش هما يعفسوا عليها شنو نوري لكم باش تكون في علمكم شوف لا ديكلاراسيون تاع لي دروا دو لوم انترناسيونال في l'article 13 ديروا كونفونسيون دو دروا دو لوم انترناسيونال في l'article 13 واش يقول لك toute personne a le droit de circuler librement et de choisir sa résidence à l'intérieur d'un État. Toute personne a le droit de circuler librement sur la planète. Ou de s'installer dans l'État اللي تحب. La personne هذه. وزيد يقول لك toute personne a le droit de quitter tout pays, y compris le sien, et de revenir dans son pays. شوف هذه هما هاد لا كونفونسيون الحواش. نورمالمون كل اتر هيومان عنده الدروا يسيركولي ليبر في كاع العالم. نيمبورت كي يحكموا حراكي فرنسا يتبدلوا لارتيكل 13 ويدير الشرع. قال نديك الشرع انا شوي ليبر لا كونفونسيون ان مو بيرمي دو سيركولي ليبرمون هما غالقين هاد الشعوب. ويقول لك انا نتبع لي كونفونسيون انترناسيونال انكرويبل. شوف الو شتو هاد لي ريزوليسيون هادوما اللي الديمقراطيين تاع الجماعه فرحانين واحد ما هضر سكتوا كاع ابار ديال ايثيوبيان جو دي برافو tu vois انا دركا كاين كالكوزان فتحي غراس زعما وطني ومجد الخلود اللي شدو هذا الابراج سكت هضر على ماكرون اليوم سيتو هذه ما هضرش عليها كاع مسكين راح تما داهي كاع سوسي دي شوفوا شكون اللي سينياو هاد المنشور هذايا شكون اللي سينياه هذاك هو اللي يهمنا شكون سينيا هاد الشيء هذايا دوك نوري لكم يا الخاوه باش تعرفوا alors les signataires l'Institut du Caire pour les études des droits de l'homme collectif des familles disparues Algérie collectif des familles disparues تبعوا مليحه هكذايا ريبوست انترناسيونال هذا حكمها كاع الجيريا Fédération internationale des droits de l'homme, Alliance mondiale pour la liberté citoyenne, Reporters sans frontières, bien sûr,
syndicat national autonome du personnel d'administration SNAPAP, syndicat SNAPAP. تبعوا مليحه syndicat national autonome du personnel de l'administration publique. هذه سي لا SNAPAP. نقول لكم شكون SNAPAP هذوما لي سانديكا. هذا هو مخلطات تاع الفيديو تاع اليوم باش نجبد لكم واحد العفسه اللي ما عرفناش بها كاع. هكذايا conférence générale autonome d'Algérie, Ligue algérienne pour la défense des droits de l'homme, LADDH. دونك امنيستي انترناسيونال درنا لك حنا اللي يهمنا كاين بوشاشي ديك دروا دو لون، كاين لي فامي ديسبارو هكذايا، وكاين سناباب. مي سناباب اليوم نعطيكم شكون هما سناباب وشكون يمولهم وشكون يضرب عليهم هكذايا وشكون معاهم داخلين. نبداو دابور هادوما كامل مولين من عند لانيد كاع، ستادير بوشاشي شفناهم لي دوكيمون تاع بن سعاده هكذايا، واسمو لي فامي ديسباري كانا، ودوك نوريكم لي دوكيمون باش نعاود لكم في الاعاده افاده، ونبانو لكم السناباب كيفاش لانيد هي اللي موراهم، ولا اف ال سي يو، لا اف ال سي يو سي بلو كرون سانديكا امريكان اللي حكم كاع لي سانديكا مونديال هكذايا. شوفوا نوري لكم نبداكم تاع كتاب ابن سعاده اللي داروا على لي تينور اوتو بروكلامي دي حراك هكذايا، نوريكم لي زانكس تشوفوا كيفاش يفينونسيو لانيد ناسيونال اون دومين اوف ديموكراسي فور ديموكراسي، كيفاش هما يفينونسيو ليغ الجيريان دي ديفونس دو دروا دو لوم او لي فامي ديسباري. شوفوا يا الخبر باش تكونوا في علمكم. دوك نوريكم باش اللي ما شافوش لي فيديو اللي فاتوا شوفوها اليوم هكذايا تعلمونا نقراو فيكم يا اصحاب الحراكيست. لا كنت تخلطوا برك حراكيست اي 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 لا زدنا نشوف. الوغ اوكي لانيد اوكي الواري دي نوري لكم لي فينونسمون هضرنا عليهم ديجا. تسمى هادو لي سينياو هاد لا بيتيسيون، هادي التريك تاع الكونفونسيون تاع لي دروا دو لوم يا دلالي. الوغ انكس 3 لي فينونسمون دو لانيد اوكي 97 الجيري اوكي. هادو الراج تاع حكيم عداد بيلالوفي ودا هذاك 50,000 دولار ديجا هادي في 97. هذاك هو وريت لكم في الارتيكل نتاع بن سعاده اللي داروا ديرنييرمون فيه كاع لي فينونسمون تاعهم هكذايا. 2002 الجيري Algerian League for the Defense of Human Rights 20,000 دولار. وهذه فاميلي ديسباري الجيريا 30,000 دولار. راكم تشوفوا شوف نزيد نوري لكم باش تعرفوا. 2004 هاي ليك لا ليغ دي دروا دو لوم تاع بوشاشي 20,000 دولار. راكم تشوفوا باش تعرفوا بركا. 2005 لي غارجيان دي دروا دو لوم كوليكتيف دي فاميلي ديسباري 40,000 دولار 20,000 دولار كل عام يفينونسيوهم. 2006 هاي ليك دروا دو لوم 40,000 دولار اوكي باش تعرفوا. تسمى هادو زوج مفينونسيين من عند لانيد اوكي. الجيريان ليك فور دروا فيها 37,000 دولار هكذايا. ديسباري هاو لي كوليكتيف 40,000 دولار شبعوا دراهم يا تسمى مانيش نكذب عليكم اوكي. باش ما تقولوش انا نضربوا في الحراك، باش ما تقولوش انا نضربوا في الحراك وحنا كونتر الحراك وحنا كذا. انا نوري لكم هاد الناس اللي يحبوا يدوا لكم الحراك وما قدروش يدوه مزيه، قعدوا غير هما يعيطوا هكذايا نفينونسين مع هاد لانات اللي قلبت العالم ودوك نجيكم تابعوا مليح يا الخاوه. هذا كملنا معاه اوكي. دوك نروحو نشوفو
SNAPAP. شنو هي SNAPAP؟ SNAPAP c'est un syndicat. هكذايا. لو ديريكتور تاعهم سي رشيد ملاوي. تبعوني مليحة. هذا الكتاب تاع بن سعادة أرابيسك. راكو تشوفوا. في لاباج 260 يحط لي دوكيمون. عنده كاع دوكيمون تاع الكتاب يحطهم. هكذايا. في لاباج هذه 260 هذه كاتيفين جولد هذه تكتب ريال بوتفليقه سمعوا مليح تنترفوني على رشيد هذايا ملاوي ماشي نيبورت كي هذه هي تنترفوني اوبري بوتفليقه بالنيميرو تيلاكس تبعوا مليح هذا سي الدوكيمون هاوليك شوفوا اون اونجلي راك تشوفوا كاين دو لاتر تاعها تنترفوني عليه يعرفوا يقراو الانجليزي يسيبوا اسمه شوفوا مليح هذا كتاب ارابيك تاع بن سعاده 2011 هدايا ماشي كي بدا الحراك نعطيكم لا تراديكسيون نعطيكم لا تراديكسيون تاعها واش كتبت هي عليه هذه لا تراديكسيون اوكي شو واش تقولوا مسيو عبد العزيز بوتفليقه بريزيدون ريبوبليك ديموكراتيك بوبولار الجيري المراديه الجيري par téléphone 213 21 60 96 18 cher monsieur le président au nom des 12 500 000 de membres du AFL-CIO de l'AFL-CIO je vous écris pour exprimer mes graves préoccupations concernant les informations faisant état de la répression gouvernementale des syndicats autonomes et des militants des droits des travailleurs en Algérie. Nous avons des rapports que le 25 septembre 2011, un policier du service général de renseignement a ordonné aux propriétaires du siège national du SNAPAP, le syndicat national autonome des personnes d'administration, de mettre fin au bail et à M. Malawi, disant qu'il pourrait y arriver malheur. Que M. Malawi soit assassiné. M. Malawi, il y a le président Bouteflika d'intervenir auprès du président de la République. Je vous l'importance اللي عنده مالاوي والسناباب ليهم pourquoi دوك نفهمكم هكذا مالاوي c'est qu'il pourrait être assassiné et la propriété du propriétaire serait alors bouclée pendant 5 ans et le propriétaire traduit en justice. Ce rapport fait suite à une tentative de sabotage contre le véhicule de M. Malawi, le labour et le harcèlement et intimidation contre des syndicalistes et des militants des droits des travailleurs dans tout le pays. Ces actes sont en contraste direct aux déclarations récentes de votre gouvernement sur l'importance de la liberté d'association. Le gouvernement algérien doit prendre des mesures immédiates pour garantir l'intégrité physique et psychologique de tous les défenseurs des droits humains au travail, ainsi que la sécurité des bureaux des sièges syndicats et des autres défenseurs des droits humains. كنت قابريا كيما هادي انت واش تقول؟ تقول الله المسكين هادي والله الله يحامي ولا خويا علي سنديكاليست الدوله حقرت المقدم وما يحاموا عليهم يا هذه هي واش تقول؟ ما هكذايا بصح هذا واحد اللي نيه ما يعرفش ما يقراش ما يتبعش ما يفوينيش ما يعرفش شكون هذا اللي يهضر على الجزائريين من هما هذوما لا اف سي يو هذوما نعرفكم بهم شويه باش تعرفوهم الوغ هذه لا اف سي يو هذه la Fédération américaine du travail, a dit Wikipédia, Congrès des organisations industrielles, en anglais American Federation of Labor, Congress of Industrial Organization, AFL-CIO, est le principal regroupement syndical des États-Unis. Il est membre de la Confédération syndicale internationale et de la Confédération syndicale des travailleurs et travailleuses des Amériques. Ok, c'est le plus grand. هذا لا AFL-CIO يخدموا به لا ناد ولا اندي تاع مادين اولبرايت هكذايا. Donc nous regardons. Le président تاعهم actuel, le président تاعهم actuel اللي هو ريشارد ترونكا. اوكي. هذا ريشارد ترونكا هذايا واش يدير؟ Il est contre le boycott. Il dit que le président de l'AFL, CEO Richard Trumka, dénonce les appels à boycotter Israël. C'est-à-dire pour l'Israélien. فهمتوا؟ هادو اللي يحاموا على سناباب فهموا مليح هادو
Promesse de soutien à Israël et appel à soutenir l'initiative de paix du président américain Obama. Ok. S'adressant au comité du travail juif, le président nouvellement élu de l'AFL-CIO, Richard Trumka, s'est prononcé clairement et avec force contre les appels au boycott d'Israël, avant les 475 participants du dîner annuel de droits de l'homme, de la GLC, qui s'est tenu à New York le 27 octobre. Trumka a déclaré que nous sommes fiers de nous tenir aux côtés du GLC, Jewish Labor Committee, pour nous opposer au boycott d'Israël. Trumka a été élu président de l'AFL-CIO national en septembre de cette année. Ça veut dire les syndicats تاع العالم كاع وهما اللي يديروا لي كو ديطا باش يطيحوا كاع لي غوفرنمون اللي ماشي معاهم. خاطش كي يحكم لك لي سانديكا يحكم لك لا مان دوبل اليد العامله، كي يحكم لك اليد العامله ينجم يحبس لك ليكونومي تاع بلاد 24 اور. والسياويه فلتري والجزائر ودوك نوريها لكم، السياويه فلتري بكاع لي سانديكا هذوما الاخر فيهم هذاك راهو في ملاد درت عليه فيديو مع الديبي تاع الحراك. اذا سانديكا وبدا اللي راح يمشي من معاهم من واسمو من ستراسبور حتى لا بلجيك بريكسل راحوا يديروا ديبوزاسيون مبريه لي دروا دو لوم، دونك بعد يقول لك نو حنا ما درنا والو هكذايا، ويجابوا لهم موتوريزاسيون من الناس تاع رشاد مسلي. تبعوا مليح. راكم تشوفوا شكون هو جا البريزيدون تاعهم شكون هو، مع لي بروبليم اللي كاين تاع التطبيع اللي قال لهم واسمو حنا ما نطبعوش ما نهرولوش مع اسرائيل هكذايا. بداو يحركوا في المرميطه فهمتوا كيفاش. تبعوا مليح. شوفوا ليستوار تاعهم هادو واش يحكوا عليهم لي سانديكاليست لي كونطرا عليهم في بلدانهم، دخلوا لبلدانهم يحقروهم. يقول لك Third World Traveler, Centre de solidarité et national endowment for democracy de l'AFL-CIO porte atteinte à la démocratie et aux droits du travail au niveau international. Cela nous trouble énormément de savoir que l'AFL-CIO, la plus grande organisation représentant les travailleurs américains, a été associée à des activités anti-travailleurs et antidémocratiques à l'étranger. Les Américains, cela a inclus une histoire de partenariat avec la CIA et le département d'État pour attaquer des groupes de travail et collaborer avec des dictatures ou soutenir le renversement de gouvernements élus. Deux des interventions les plus connues du gouvernement travailliste et du gouvernement américain ont conduit au renversement du gouvernement de Salvador Allende au Chili en 1973 et au coup d'État infructueux au Venezuela en 2002. Aujourd'hui, le Centre de solidarité de l'AFL-CIO est l'un des 4 instituts de base du National Endowment for Democracy et en partenariat avec l'International Republican Institute, l'IRI, et le National Democratic Institute de la Centre pour International Private Enterprise, Chambre de commerce. Le Centre de solidarité est financé à plus de 90% par le gouvernement fédéral. La plupart de ces financements proviennent du département d'État via la NED et l'USAID. Donc, Kamel Tatrib. Et le département du travail. هما اللي financent بوشاشي واللي financent تاع اللي disparu. وهما اللي حاميو على ملاوي رشيد ملاوي تاع سنوباب. اللي سيني ورقه تاع الكوميونيتي اوروبيان. مانيفيك خو. ما عندكم وين تخباو، شوف نجبدكم بالواحد. سيدكم شوف واحد هكذايا. اسمعوا يا رجال اللي راكم يحرشوا فيكم وديروا الحراك ديروا كذا، شو راح يدوكم؟ Alors, quel que soit le véritable travail de solidarité accompli par le Centre de solidarité, et l'on a fait un peu, il ne lui donne pas le droit de faire progresser les intérêts des entreprises en tant que bras de la politique étrangère américaine, en parrainant les organisations syndicales politiquement alignées contre les syndicats progressistes et les gouvernements populaires. C'est-à-dire utiliser les syndicats باش يقلبوا les gouvernements يحطوا les gouvernements تاعهم. ولا باش يطيحوا les compagnies اللي يديروا les contrats في بلاصتهم. كما يحبوا يديروا في الجزائر. قلت لكم كيفاش يحبوا يديروها ومع من يحبوا يديروها. Venezuela, le Centre de solidarité. En Haïti, le Centre de solidarité n'a soutenu qu'une organisation ouvrière qui a agité pour l'éviction du gouvernement démocratique élu de Jean-Bertrand Aristide, tout en omettant d'agir contre ou de condamner la persécution massive des pro-Lavalas, pro-Aristide, du commerce du secteur public, syndicaliste depuis le coup d'État 2004. Le coup d'État 2004. En outre, le partenaire du Centre de solidarité, dont le NED, conformément à l'agenda Bush, et l'Institut républicain international qui a financé, préparé et formé les auteurs du coup d'État, INS.
اللي راه يحكم هذاك جون ماكين اللي مصور مع الارهابيين تاع سوريا اللي مات ما عندوش بزاف، والعين دي حكمتها مادلين اولبرايت. كاع هادو ظروف فارق تاع لانيد ولا سيريا. اوكي دوك نروحو نشوفو شويه، دوك نحط لكم هاد لي ليان باش باسكو سي طرو نوار اللي راه داير. نروحو نشوفو ان اوتر ارتيكل تاعهم، شوفو ان اوتر ارتيكل تاعهم انتيريسون بار جون كواتيا. شوف يقول لك سند، استغفر الله يا ربي، سند نكمل لكم هذه سي تري امبورطون تري امبورطون. شوف شوف داروا في العراق. شوف en Irak où 50% du financement de l'ANED est désormais dirigé, le Centre de solidarité joue un rôle actif en soutenant une occupation américaine méprisée par les travailleurs irakiens. Il ne reconnaît qu'une des nombreuses centrales syndicales. Cette fédération est le seul centre participant au gouvernement habilité par l'administration Bush et le seul à soutenir l'occupation par l'État. Choisir de soutenir un syndicat plutôt que d'autres viole le principe fondamental de AFL-CIO qui reconnaît le droit des travailleurs de choisir qui les représentera. Ce principe s'appelle liberté d'association. في العراق داروا غير السنديكات تاعهم هما يداروا بوش وسوتناو لانفازيون تاع العراق اللي ريبوها. Peu de contribuables connaissent le National Endowment for Democracy, une organisation financée par les fonds publics. هادو تسمى الامريكان يكتبوا يقول لك حنا نخلصوا لي زامبو وما نجوش نديروا بدراهمنا. راكم تشوفوا يقول لك une organisation financée par des fonds publics mais privés opérant dans au moins 40 pays. La mission de la NED, aider les États-Unis à mettre en place des économies capitalistes dans le monde entier, soutenues par des régimes favorables aux grandes entreprises américaines. En l'absence d'ingérence du public ou du Congrès, le NED est libre d'atteindre ses objectifs en manipulant et en achetant des élections, en déclenchant des troubles politiques et économiques, en finançant du matériel contre l'insurrectionnel pour groupes de droit et en utilisant d'autres tactiques qui seraient envisagées illégales aux États-Unis. Tout aussi troublant, mais encore plus surprenant, est le rôle que jouent les dirigeants de la Fédération syndicale américaine AFL-CIO dans l'exécution du sale boulot de la NED. Le Centre de solidarité de AFL-CIO est à l'œuvre dans 28 pays, décourageant l'organisation radicale des travailleurs et promouvant la privatisation et aidant les syndicats et les groupes de travail qui soutiennent l'entreprise privée. Un aperçu de l'organisation précédente de ce contenu net. Chauffe. Centre de solidarité AFL-CIO, l'American Institute for the Free Labor Development, AIFLD. La NED montre une histoire de collusion avec le terrorisme de la Central Intelligence Agency depuis le début des années 60. Le prédécesseur du Centre de solidarité AFL-CIO, l'American Institute for the Free Labor Development, AIFLD, était l'un des 4 instituts du travail financés par le gouvernement, créés pendant la guerre froide pour empêcher les pays étrangers d'établir des systèmes économiques indépendants. L'AIFLD a contribué au renversement des gouvernements de gauche démocratiquement élus au Guyana en 63, au Brésil en 64, en République dominicaine en 65 et au Chili en 73. À la fin des années 70, la CIA a été dénoncée pour son sabotage du gouvernement et des mouvements ouvriers à travers le monde. Des dictateurs corrompus en Amérique centrale, soutenus par des escadrons de la mort locaux armés entraînés par la CIA, ont massacré des centaines de milliers de paysans lors d'insurrections populaires au Nicaragua, au Salvador et au Guatemala. Avec ces scandales frais dans l'esprit du public, l'administration Reagan a créé le National Endowment for Democracy en 1983. شوفوا يا الخاوة طويل الارتيكل نخلي لكم تقراوه. شكون هي هذه لا فالسيو؟ علاش هذيك تكتب البوتفليقه على السناباب على رشيد ملاوي هذاك؟ فهمتوا؟ باش تعرفوا هذه كاتي فينغولد. كاتي فينغولد. اوكي نوريها لكم باش تعرفوها. Et l'une des principaux défenseurs des droits des travailleurs dans le monde en tant que directeur du département international de l'AFL-CIO. Feingold est un défenseur engagé et passionné, un militant stratégique et un expert en politique. Hadia, les Hakma, deuxième avocate politique de l'AFL-CIO, باش تحكم كاع les syndicats في le monde
باش يديروا الكابيتاليزم ويعفسوا على الشعوب ويبريفاتيزيو كاع الحاله ويدوا لك بلادك بلي زوفري والناس دايرين لي سانديكا ويخلوا هادو يحاموا عليهم ويفينونسيوهم مع لاناد كيما بوشاشي كيما تاع اللي ديسباري ويجي يقول لك في الجزائر انا نجيب لك الحريه ونحي لك الاستعمار تاع الدوله اللي مازال مستعمر. لا حول ولا قوه الا بالله العلي العظيم. كي نهضروا معاكم تقولوا لا انتم راكم كونتر الحراك، مثلا ديك الاستعمار زاد ما عليك تقول لنا كونتر الحراك. شو داروا في العراق؟ شوف واش داروا 73 كدا. Le 11 septembre 73, le président chilien Salvador Allende ainsi que des milliers de travailleurs, d'étudiants et de militants politiques chiliens ont été tués dans un coup d'état militaire particulièrement sanglant qui a mis fin à une brève expérience de socialisme démocratique. C'est le point culminant d'une campagne menée par l'administration Nixon, travaillant secrètement avec l'ITT, Kenneth Cooper et d'autres multinationales américaines pour détruire l'économie chilienne et punir Allende pour avoir nationalisé les industries dans lesquelles les sociétés américaines détenaient des enjeux majeurs. L'objectif, selon les mots inoubliables de Nixon, était de faire hurler l'économie. Ce qui fâche, bien qu'aucun lien direct n'existe entre la AFLD et les actions de la CIA au Chili, le programme de la AFLD a été étroitement synchronisé avec le plan de la CIA visant à créer des troubles sociaux en semant des divisions au sein du mouvement ouvrier et en finançant des organisations de la classe moyenne et professionnelle menant l'opposition au populisme d'Allende. Menant l'opposition au populisme d'Allende. Programme. Incapable de diviser et affaiblir les plus grandes fédérations du travail du Chili, la Centrale Única de Trabajadores, CUT, la Centrale Única de DIA, dirigée par les communistes de la AFLD, a canalisé des millions de dollars vers les syndicats de droite et les partis politiques qui s'opposèrent à la CUT et à l'agenda socialiste d'Allende. Un ensemble. يقول لك على 113 دي troubles sociaux généralisés وقدامنا يعني باش تعرفوا يعني كيفاش داروا الفنزويلا كيف داروها في الفنزويلا. Le grève déstabilise et collabore avec la direction des compagnies pétrolières, l'église catholique et les officiers militaires de droite pour créer une opposition au président populiste élu Hugo Chavez. On ne sait pas comment la plus importante contribution de 150 000 $ du centre de CTV a été dépensée. Stan Jaik, directeur adjoint du département des affaires internationales de l'AFL-CIO, dit que c'était pour les élections syndicales internes. Mais le directeur de l'Institut de CTV, Jesus Urbeta, dit que l'argent a été utilisé pour conduire des coûts de formation. L'Irak. Le 6 novembre 2003, le président Bush a prononcé un discours commémorant la NED à l'occasion de son 20e anniversaire et la plaçant au centre de la démocratisation de l'Irak pour l'administration Bush. Le NED et la solidarité sont de la démocratisation et synonyme de privatisation. Comme en témoigne leur tentative d'organiser la plus grande vente de liquidation d'État depuis l'effondrement de l'Union soviétique. Un objectif stratégique clé de l'impérialisme américain au Moyen-Orient est de briser le contrôle de l'État sur la production et les réserves de pétrole. شكون اللي يعاونوا فيها؟ bien sûr l'AFL-CIO. هذه داير باش تعرفوا يعني. Alors, dans les mois qui ont précédé l'invasion de l'Irak par l'administration Bush, AFL-CIO a pour la première fois de son histoire contesté ouvertement une décision américaine de faire la guerre. Cependant, une fois que l'invasion a été commencée, le président de l'AFL-CIO, John Sweeney à l'époque, a chargé sa position anti-guerre, déclarant que la fédération soutiendrait pleinement les objectifs de guerre de l'administration Bush. Dans les 2 jours suivant la demande de Bush d'augmenter le budget de la NED au Moyen-Orient, Sweeney a déclaré que la formation et d'autres types de soutien du mouvement syndical international devraient être encouragés en Irak. C'est-à-dire, هما يجوا يبريفاتيزيو ويدوروا لك الغاشي ويقلبوا لك بلادك. وكاين الجابون، لا كوري دو سود، ما تفهم والو، البرازيل، يحكموا لك اليد العامله. هاد لي سانديكاليست هادوما اللي يقول لك حنا سانديكا وكذا. كاع في ليهم. كيفاش يدخلوا بلا ما تفيق. ودير لك لي كراف ودير لك كدا والسنابا نديرو تاع لي بروفيسور نديرو تاع باش يكسروا البلا ما يخلوكش تبني. اي دوله تقطع ما تقدر دير والو. يكسروها كيما يحبوا هما. فهمتوا؟
نعطيكم عفسه. كاين واحد لارتيكل على ياسين زايد. تعرفوا ياسين زايد؟ شفاولو باقي الناس اللي كانوا في 2011 يتبعوا هكذا نورمالمون شفاولو. مي ما وريتلكمش كاتي. كاتي ويعرفوا في الجزائر هاي كاتي هاي قريب من سيد كاتي هي الصح. كانت تكتب على رشيد المعلاوي بريزيدون فوت في الإقامة. يا عيد بصباحاني نقرا يا خوتي. صباحوني نحوس لكم باش نفهمكم. ما حبيتوش تفهموا انا نفرتيوكم برك هكذايا. شوف نوري لكم ياسين زايد. ياسين زايد هذا كان داير حاله في 2011 2012 وانايا وسانديكاليست وما نعرفو شنو، ولا السانديكا تاع لي شومور دار كدا زعما يدو للحبس هو زعما فيكتيم وكدا. تبعو مليحه. دوك نوريهولكم تشوفوه تعرفوه تفاصيل. هاوليك عندكم 70 صغير عليه. هاوليك من 2011 2012 كي بدا الربيع العربي بانو كاع هادو خرجوا. هذا ياسين زايد هدايا كان مع سناباب. دوك نوري لكم باش تعرفوا. كاين ارتيكل في لو بوان يلونسيو فيه لو بوان. شو يقول لك؟ يقول لك يا présidentielle en Algérie, Yassine Zaïd, l'homme qui fait trembler les multinationales. هما يضربوا لي ملتيناسيونال ماشي تاعهم لي زاميريكان ماشي حتى تاعهم ويجيبوا هاد الناس يخدموا عليهم. هذا في الارتيكل هذايا يهضروا على رشيد مالاوي هذاك. دوك نوري لكم. Alors, ancien véritable coup de main de Yassine de Ghalis Camera au point fort كدا من هناك دار كدا فيكتوار جوديسيار. استنى تشوف شكون اللي ساندوه هنايا. الوغ دقيقة برك نشوفو هاديك شكون اللي ساندوه. Algérien, détermination, surtout. Alors. Donc. Porte-parole. يقول لك هنا à l'époque personne n'osait parler des conditions de travail dans le Sud. Se souvient-il aujourd'hui? Le militant interpelle la presse et toutes les organisations des droits de l'homme. Seule la CFDT française, branche hôtel et tourisme, et la SNAPAP algérienne, syndicat national autonome du personnel d'administration publique. À l'occasion du 1er mai 2009, Rachid Malawi, président de la SNAPAP, lui offre une tribune inespérée pour évoquer son histoire. À son écoute, le public est stupéfait. Les gens avaient l'impression d'entendre parler d'un autre pays. تسمى عطالو السناباب وعطالو لابارول تسمى جبدو. كانوا يخدموا بهم بعد وراوه الغاشي. هذا كان داير حالة يا. شوفوا كيفاش كانوا يحاميو عليه في باري. أصحاب المغاربية هكذا. تبعوا مليحة. دوك تعرفوهم كاع. دوك نوري لكم تموتوا بالضحك. شوفوا يا الخاوة راكم تشوفوا هادوما حيرش. هذا نسيت اسمو في المغاربية. تبعوا مليح. Libérez Yassine, régime corrompu, bande de voleurs, et Tahna. Libérez Yassine. هاوليك
شفتوا مازالهم غير هما تاع بكري مازالهم يدوروا. الحراك ماهوش يتبع فيهم، قعدوا غير هما لو كان تروماركيو من بكري هما يديروا هكذايا، ما قدروش يدوا الشعب، الشعب ما يسمع لهمش، حابين يقلبوا الجزائر بس زعما يقول لك نربحوا. شوف عاودي الجزائر شكون ولاد الشعب تكون الديمقراطية الحقوق الشعبية الديمقراطية الحقوق الشعبية مازالنا هذا حشيشة هذا. Moi, je suis là aujourd'hui pour en fait déclarer publiquement ici à Paris mon soutien à Yassine Zaid, un militant et un syndicaliste algérien. Donc, je suis venu rejoindre les amis, les compatriotes et puis tous les. Alors سماواه ميليطون كدا دروا دو لون دوكا ماهوش يبان. دوك نقول لكم علاش. نقول علاش ماهوش يبان. شوفوا نوريكم شكون يهضر عليه هنا داك الوقت زعما. شوف باش تفهموا باك، باش تفهموا ما نزعفوش عبد الحراك. شوف شرفاء داخل الشرطة وشرفاء داخل الجيش لن يقتلوا شعب، ونحن على اتصال مع بعض منهم وتصلنا معلومات دقيقة على وضعية العقلية أو النفسية الآن للجيش الجزائري وللشرطة. كثيرين منهم يقولون لن نطلق رصاص، لن نقتل أبناء شعب. مصباح ويهضر عليه هناك طبعا بكري يهضر هكذايا ما تخافوا. هناك البلطجية، هناك القتلة، كاينين في كل مكان وفي كل زمان سابقا. إذا حتى ب 600,000 لو افترضنا أنهم يخرجوا كل 600,000 وضعية العقلية وفي وهران 5000 لما لا؟ عندما تتجمع القوى، عندما تكبر الناس اللي تواجه هذا العصابة، العصابة بدل ما كان كاين ياسين زايد الان نحبوا نكون مثلا في مدينه الاغواط 100 ياسين زايد، وفي ورقله 1000، وفي وهران 5000. لما لا؟ عندما تتجمع القوى، عندما تكبر الناس اللي تواجه هذه العصابه، العصابه اللي تسقط. العصابه اللي صحيح عندها 300,000 و 360,000 ما بين شرطه شفتوا سمعتوا ستادير كاع عم يقول لك هذا ميليطون ما كان والو كاع وما السنابات موراه من لاناد موراه من AFLCU هكذايا. شوفوا دوكا كيفاش ريبوندي لهم كريم، هذا كريم زايد، هذا ياسين زايد، هذا شوفوا الله يرحم باباكم سمعوا مليح واش يقول بفمو، يبيع روحو بروحو. تما هادي صوت وصورة، ما تقدرش تقول لي يا رفا راك دير في تاعك. شغل تيتي بوليميك الجزائر ودي ديبا زعما نهار واحد. الناس هادو نساو باللي وقت الاستقلال في 62 غير دينا الاستقلال منا، حتى المجاهدين عطاوها من الجزائر. راهم في فرنسا، راهم هنايا في لا سويس. الو ولا ياسين زايد قال خرج من الجزائر، دونك ولا توتي من بوليميك. ثاني نرجعوا ثاني للمخاخ تاع الجزائر من 62 وما يخرجوا سيرتو الوقت التالي. كان دركا تروح باغ اكزومبل لي كرون طوبيتو هنايا في زوبيتو هنا في سويسرا تلقاهم كاع ديزالجيريان، لي كرون بروفيسور سي ديزالجيريان. المهم هذه برك انتي تيشوفمون اللي شويه الواحد غاضع الحال عليها. سي كيلكو كومونتاج تاع واحد لي بسودو ميليتون في الجزائر. شفت لي كومونتير تاعهم في TSA. ايا زعما قال واحد فيهم باغ اكزومبل قال انت تسمى لي دروا دلوم على جال باش تدي الفيزا، الله يصفر وجهك. بون جو في با سيتي طون نون على جال سبب واحد تي فا تي ريكونيتر من الكومونتير تاعك، على جال برك تجيني ليماج تاعك نتايا. ملي كنت انايا في الحبس 2012 اكتوبر 2012 وانت عرفت التصويره تاعي ديال احتجاج في الجزائر. بورصا مانيش راح نذكر اسمك، مي باش نرجع للكومونتير تاعك برك لي دروا دروم على جال الفيزا. انا بورورو سمعوا مليح واش راح يقولها، سمعوا مليح. لو ميليتون دي دروا دو لام وكدا ديبيغي ياسين، اسمعوا برك باش تفهم حاجه باللي صافي 4 سنين الناس اللي ما على بالهاش خدام مع تري كروند اورغانيزاسيون انترناسيونال سانديكال كي بازي ا جنيف. عندي 4 سنين خدام معاهم. انا جيتي لي ريبريزونطون في لا ريجيون مينا، يعني شمال افريقيا والشرق الاوسط. دونك كنت خدام ونخلص اون دولار، يعني شمال افريقيا والشرق الاوسط. دونك كنت خدام ونخلص اون دولار. بازي ا جنيف عندي 4 سنين خدام معاهم. انا جيتي لي ريبريزونطون في لا ريجيون مينا، يعني شمال افريقيا والشرق الاوسط. دونك كنت خدام ونخلص اون دولار مينا.
يعني شمال افريقيا والشرق الاوسط. كنت خدام ونخلص اون دولار. سمعتوا كان خدام يخلص 100 دولار والاخر يقول لك غير كاين 1000 كيما زايد والاخرين يعيطوا. يا خانا هاك الرايات والله العظيم غير تغيطوا يا هاك الرايات. شو نكملوها سنة والله غير نكملوها سنة باسكو غير كيفاش كان عايش كي هما كانوا يعيطوا ليبيغي لو دروا دو لوم. هذه واحدة يعني كنت خدام وعايش لا بيل فيت بور سا شاك دو سيمان كنت نروح انايا ليترونجي. دونك لو كان حبيت قدامنا نتزوج قدامنا يكون عندي دراري ولا كان راني روحت ليترونجي. هذه واحدة باش تعرفها وغير باش نفهمك باللي انت وامثالك سي على هواش قلت لي بسودو ميليتون باسكو ليترونجي. حبيت سمعتوا هذه واحدة يعني كنت خدام وعايش لا بيل فيت بور سا شاك دو سيمان كنت نروح انايا ليترونجي. سمعتوا شاك دو سيمان يروح ليترونجي ويجي للجزائر يعمره ويجي للجزائر باش نتوما يعني ستادير والكافيين هذوك حاكمين درابوات كذا ديمقراطية ليبيغي ياسين كاين بزاف دوك وسطكم هكذا. كي نوريو لكم تقولوا لنا نتوما مع الدولة نتوما كونتر الحراك نتوما راني نوري لكم يا جدكم. بدا بينا كاع تبدل الحالة في الجزائر بصح ما نبدلهاش بالإطرونجي. ما يجيش انا إطرونجي يوري لي واش ندير في بلادي باسكو اللي جابوا الاستقلال ما وراولهمش ليطرونجي ديسيدا وحدهم ورفدوا وحدهم ومن بعد هما لزموا ليطرونجي يستعرف بالانديبوندونس تاع الجزائر درا عليه. لا جينيراسيون تاع دركاتيك مساكن ما عندكم اوكان نيفو دانستركسيون. لا غالب الدوله دارت هذا لافوت تاع الحكومه. نورمالمون هادشي كاع يقروه في المسايد. القانون يونيفرسيتير ما يعرفش يدير ريشيرش يطبها برك. الحريه عمك الحريه تجيك هكذا. تما يقول لك يعطاكيو العسكر ديالنا. لا سول انستيتيوسيون اللي راهي واقفه في الجزائر كاين زوج ماشي لا بريزيدونس كاين العسكر ولي زافير ايترونجير. هادي لا بوط نوار تاع الجزائر اللي ما يعرفش باسكو الجيري جابت لانديبوندونس تاعها من زمان بلا ديبلوماسي انترناسيونال وبلا اعلان. لا فانا سيتي لا ديبلوماسي انترناسيونال سو نيتي با لي زافير ايكونوميك تاع البلاد. ما كانوش هما حاكمين في الجزائر باش يديروا لي زافير ايكونوميك ولا ايديكاتيف بصح داروا ان ايطا دون ليطا. لا ديبلوماسي الافلان لي سيفيل الافلان كانوا ينيغوسيو مع لو موند اونتي ويجيبوا لي اللي يجيبوا لنا اللي يسوتنيونا وداخل الله لان يخبط وهما يروحوا يديروا لا ديبلوماسي انترناسيونال. وقعت هكذاك الحد لنا اليوم. لا بواط نوار في الجيري سي لي ميليتير اي لي زافير ايترونجير سي ميم با لا بريزيدونس. لا بريزيدونس بتاعك خرجوا من لينا واللي كان حكم مدة 20 سنة هو بوتفليقة كان في زافير ايترونجير ماشي ميليتير. وبومدين كان ميليتير شادلي كان ميليتير. ستادير هادو هما الناس اللي بونسو لي دو بيليي تاع الجيري هادو هما. طوق ما فهمتوش هادية مازال ما فهمتو والو. فهمتو دونك كي نهضرو لكم حنايا نقول لكم لي زورغانيزاسيون كدا وربي يسعدها روحو قراو كتابات تاعو كاين دوكيمون يوري لكم. هاد لالات اللي جبدها تاع هاديك واسمها كاتيح حصرها هادي من 2011 هو يهدر هو يضرب لنا في الحراك. قديمو واش بيكم انا كيف من داك الوقت نهضر عليهم داك الوقت. دونك ردوا بالكم يا هاد الناس اللي سينياو هادو ما كونت بلادهم شوف وسينياو ديك لا ريزون دوك لي ريزوليسيون اللي سينياو عليهم يحكموا فينا واش نديروا ببلادنا واش نديروا في الدستور تاعنا واش نديروا في الكود بينال تاعنا واش من اعلام نديروا واش من لغه نديروا. شوف واش من دين نتبعو هكذا سون فيرغون. علاش الوقت هدايا باسكو يقول لك هذا هو الوقت اللي لازم نعطوهم. ما كاش بريزيدون وكذا والبلاد مقلبه ما يحبوش يطبعوا مع اسرائيل لازم نفلقوهم بصح ما يقدروش يفلقونا لازم يفلقونا بالشعب. يدير لك فوضى ماشي باش يصدم عليك. الفوضى تكسر لك كاع البلاد. ما يحنا عايبين ايكونوميكمون هذوك الشوا ديال الغوفرنمون واش داروا كاع لا في الحباس هذوك نورمالمون عطيهم باربات ما تشرعوا ما والو مي باربات ديريكتومون ميم با الدراهم اللي دا لا جيستيون تاع البلاد كيفاش جيراوها ولا بوليتيك
ما دراهم يعاود يولوا. فهمتوا القضيه ولا رايحه؟ تما حبوا يطردقوا البلاد من الداخل، حبوا تصرا فيها الدم باش يوكيبيو الجيش تاعنا ولا بوليس تاعنا الداخل باش يدخلوا على الفرونتيير، يدخلوا لك الارهاب من مالي ومن ليبيا ومن المروك. فهمتوا؟ كيما دار لا تركيا لا سيري والاردن. ردوا بالكم ردوا بالكم، عاودوا خموا مليح مع راسكم. كان مراك هاد الغاشي كاع ما تبعوش، هي تربح ديجاج. سينيت مع لا كومينوتي اوروبيان، اقعد مع لا كومينوتي اوروبيان. بعتو خاوتي انا عطيت لكم شواهد هدايا بلي بروف دليل باش تعرفوا. هاو السيد قالها لكم، انا كنت عايش لابيل في خو، شاك دو سيمان نخرج ليترونجي، عايش لابيل في وانتم تضربوا عليا. روعه يا خو، روعه مانيفيك. انا عايش لابيل في وانتم تضربوا عليا. وريت لكم اكزومبل كونكري حي حي حي، ما تقولوش اني ندير بروباغندا. هاي لك حي، هذا كان داير حاله واش بيك. كان مع مزيان عبان، كان مع عبدو بن جودي. ايه عيط لهم شحال مختار الصراع، ماناش نقولوا بلي هما راهم كدا، نهضروا عليه هو اللي نعرفوه. هكذايا باش تعرفوا برك، تهلاو في روحكم. هكذايا حنا بكري كنا نغنوا في السكوت، قلتها لكم شحال مختار في السكوت كنا نغنوا بك وانا صغار. هذا عفريت بهلوان جا من بلاد الماريكان باش يهبل الشبان يرجعهم كي الحيوان. بسم العيد نكتب لك العقاقر نشرب لك باش نتلف لك عقلك. هادي كنا نغنوها صافي، كنا نغنوها بلا ما على بالنا واش كانت معناتها، باقي نعرفوهم. ودوكا نافقنا نشوفو بلي صح خو ماريكان الله الناد الله الفارسي الدنيا كاع. تهلاو في روحكم، بالك وطنوبيلات جبهة التحرير يدخل في الطريق الخوار، ما تخافوش. السلام عليكم.